إله إلا الله حق لا إله إلا الله پڑھیے لا إله إلا الله یا محمد سرور صلی علی یا محمد سرور حق لا إله إلا الله لا إله إلا الله بنا باپ نہ ملدیاں راوانے بنا باپ نہ ملدیاں راوانے ہوندے ویر ویراں دیاں باوانے پر ماوایا خر ماوانے پڑھو لا إله إلا الله حق لا إله إلا الله یا محمد سرور صلی علی حق لا إله إلا الله محمد رسول الله